ہیلو۔ ہیلو، السلام علیکم۔ وعلیکم السلام، کیا حال ہے نبرا؟ ٹھیک، کیویں؟ پھر کیویں؟ کون، کیڑھے ہو؟ اچھا، میں علی پور والی الیندی پئی ہاں۔ او خدا دے بندے، میں ہوں جیڑھا وی تو میں تو کال نہ کرائے جو۔ میں تیکوں رات فوٹو پٹن تاں نہیں ݙٹھا، میں کینجھی حالت وچ ٻیٹھی ہاں، میں نہیں رہ سڳدی ہݨ تیرے بغیر۔ بھائی مناسب کائنی، میں ہک عزت دار گھر، میں ہوں تینوں گزارش کیتی ہے جی، میں نہیں تے آکھیا نا میں فیصلہ کریساں، سوچیساں، میں بھالے چامی، میں کیوں ہݨ سوچیندے، ہݨ ݙسیندے۔ میں کوئی فیصلہ نہیں کر سکدا جی، میرے جوان پتر نا، اگر انہاں کوئی پتہ لڳ ڳیا تے جھیڑا کرسن، مناسب نہیں، بھائی توں اپݨا راہ کر ونڄ۔ میں راہ نہیں کر سکدی، میں نہیں رہ سکدی، میں تیکوں رات وی آکھیا، ہݨ وی آہدی پئی ہاں۔ رات تیرے سامݨے میں ویڈیو کال تے کافی مریندی پئی ہاں، تیں ویلے ہٹ کے اپݨا واسطہ ݙتی، میں رک ڳئی ہاں۔ اچھا، ٹھیک ہے، میں فوٹو وغیرہ ݙٹھا، میں کہتا شاتا نہ چاہو، تساں مہربانی کرو، حوصلے چ رہ ونڄو۔ ہاں، میں حوصلے چ رہندی ہاں، میری ڳالھ ہوئے، میرا آکھیا من پچھے، توں مہربانی کر۔ اچھا، ہک دفعہ تے ساکوں مل، ساݙا دل خوش تھی ویسی۔ تساں کہیں طرح ایویں کرو جو تساں کم از کم نہیں ہک بھراویں نال صلاح کر گھنو، امی جی اگر ہے تے تہاݙی امی جی تہاݙی زندہ حیات ہے؟ جی ہاں، جی ہاں، جی۔ اگر اکثر تساں ہوں نال رابطہ کر گھنساں، میں ہوں کوں وی سمجھیساں جو ایں مناسب نہیں ہوندا۔ سمجھیسیں، میں جیویں آہدی پئی ہاں، ہک دفعہ مل پو، ولا نہ ملیں توں، تیرا دل آکھے تے ملیں۔ مناسب کائنی، بدنامی ہے۔ بابا، میرا پاسا جیڑھا بڑا مشکل ہے، خطرناک ہے۔ اگر تساں ایݙے آؤسو وی تے تہاݙے واسطے مناسب ڳالھ کائنا تھیسی۔ میں نہیں رہ سکدی، میں ہݨ کیا کراں؟ میں تے تیکوں آہدی پئی ہاں۔ تساں ایویں کرو جو تساں کہیں چنڳے پیر دے متھے لڳو، تہاکوں کجھ پڑھا کے کھاوے، میں تہاکوں تہاݙا تاں مسا تھی۔ بس میں نہیں رہ سکدی ہݨ تیرے بغیر، میں مر ویساں۔ میݙے وس دا اینجھا کوئی کم کائنی جیڑھا کہ میں تیرے نال حامی بھری ونڄاں۔ میں پہلے کل وی تہاکوں آکھیا کہ دوبارہ فون نہ کرائے۔ ݙوجھی ڳالھ ہے، میں شادی شدہ ہاں، میݙی عمر اے اتنی نہیں کہ میں نہیں افورڈ کر سکدا۔ کیویں نہیں کر سکدا؟ میں تیکوں کروا گھنساں۔ ہائے۔ میری اپݨی ہک سوچ ہے، پر کہ تساں یعنی کہ جے اگر تہاکوں نمبر لبھ ہی ڳئے تو تساں سمجھو صاف ظاہر ہے میکوں ہݨ وٹا چھوڑݨا پوسی نمبر، کیونکہ میں اے مناسب رستہ نہیں۔ بس نمبر وٹایا، میں کنے فوٹو تیرے ہن پئے، میں فوٹو ݙیکھ لیندی، آ ویساں تیرے گھر تک۔ کیا کریسو تساں؟ تہاݙے پاسے جوان مر ڳئے، کیا ہے؟ میں تو سمجھ نہیں آندا۔ جوان زندہ ہن، مگر میرا دل تیرے اتے لڳ ڳیا نا۔ ٹھیک ہے، تو پنج ویلے دی نماز پڑھی کر تے اللہ اللہ کیتا کر، اللہ کرسی، اللہ تیکوں صبر ݙیسی۔ میکوں صبر نہیں ملدی، میں ہݨ تیرے بغیر نہیں رہ سکدی، اپݨا بندوبست کر، میݙو آ یا میں اݙے آندی ہاں۔ میں تو خیر نہیں آ سکدا، اگر تساں اتھے رہو تو میں باہر بیٹھا، میرے چودھاروں سیل ہے، پاݨی ہے، کچرا ہے، رول ویسو، میں باہر بھی بناواں۔ نہیں، میں گزار گھنساں، توں گزریندا پئیں، میں نہ گزار سکدی۔ تساں نہیں گزار سکدے جو دیہاتوں میری گھر والی ہے کبڑی نا۔ گھر والی کوں جھل گھنساں میں، مہربانی کر، توں میکوں نہ نہ کر، میں مر ویساں۔ مناسب ڳالھ کائنی۔ ویسے ہݨ وی توں اگر، یعنی کہ ہݨ تے ڳالھ ویندی بیٹھی، میں عزت دار گھراݨا، میں خود ہک شرمندہ تھیا بیٹھا ہاں۔ اگر کٹ چھوڑاں وی ولا تہاݙی لازوال کال ہوں تو بہتر ہے جو میں تیکوں فون تے ٻہہ کے ہی سمجھا سکدا جو ذرا تساں راستہ اختیار چݨ گھدے وے، پڑھی لکھی ٻالڑی نہیں کرݨی ہوندی۔ میں عبرت نہیں رہ سکدی، میں تیکوں کل وی آکھے، اڄ وی آہدی پئی ہاں، رات تیرے سامݨے میں فوٹو پچن۔ اچھا، ہݨ میں کیویں ون گھناں جو جیڑھا توں فوٹو بھیجݨی او تیݙے ہوسن، میں کوئی نہیں سمجھدی۔ ویڈیو کال تے رات ݙٹھا نہیں، میں کاپی چائی بیٹھی ہامی۔ ویڈیو کال رات the time میکوں کوئی سمجھ نہ آندی پئی، او ہیں کون آ، کیا بلا۔ اچھا، ہݨ تیکوں سمجھ وی نہیں آندی ہے۔ ویڈیو کال تے او اچھا، ٻئی ڳالھ کوں چھوڑ، میں تیری رن کنے سوہݨی ہاں کوجھی ہاں، توں اے ݙسا۔ میݙے حساب وچ ݙٹھا ونڄے تاں توں کائے نہ سوہݨی، جو توں اپݨے سر سوہݨی ہے، سوہݨی اوہا ہوندی جیڑھی حیا دے پردے وچ بیٹھی ہووے۔ ہاں، اے ڳالھ تے ٹھیک ہے تیری، مگر میں مردی ہاں، اے تیکوں ݙسیندی پئی ہاں، ایندا الزام ہی تیرے اتے ہوسی۔ مرسو تاں اپݨا آپ بھوڳ بھوڳا ہے۔ میں کہہ کہ بی بی توں کوشش کر کے ہندرا میں کسے کوں اللہ دیاں سورتاں، قرآن دیاں سورتاں پڑھ کے اپݨے آپ تے دم کر۔ سورتاں میں اے تیریاں پڑھدی ہاں، بس تیرے خیال ہن رات دے۔ چھوٹے بھرا ہن تیرے؟ بھرا میرے چار ہن، میں ہݨ نہیں رہ سکدی، عبرت کجھ کر، میں مر ویساں۔ اچھا، ساری ڳالھ ٹھیک ہے، تیݙے آپ کوئی سوچݨا پوسی، سوچیسوں، ہݨ اے ݙیہاڑے رات وی آکھی سوچیسوں، ولا ݙینہہ دا بھل ویندی، میں مردی ہاں ہݨ۔ میں تے حال، میں اے حال ݙیواں جو کوئی کائنی، جو کہیں میں اے پاگل ہے، دماغ چھٹا لڳا ہویا سی، کیا سݨا۔ اکثر اینجھے ہوندن، میݙے کولوں ٻئے چار سنگتیاں آکھیا، اللہ دا بندہ توں کیا کیتی کھڑیں، ٻال نہیں، ٻال نہیں چاہی۔ اللہ دا بندہ، اوندا نمبر ݙے، اساں اوکوں پھسیندوں۔ اوئے پاگل آ، کہیں دے عزتیں پھساوݨ وچ، میں آکھیا کہیں دے عزتیں پھساوݨ وچ کوئی چنڳے جواناں والا کم تاں کائنی، اوں بھائی کوں اگر عبرت، میں مردی ہاں، میں تیکوں آہدی پئی ہاں، میں مردی ہاں پچھے۔ کیا مردی؟ تیکوں کھوہ اچ لڑکائی کھڑن کیا؟ میکوں تاں میں تیرے عشق اچ مر ویساں، تیکوں آہدی پئی ہاں، ایندا گناہ تیکوں تھیسی آ، میکوں کوئی گناہ کائنا تھیسی آ۔ ہاں، کیا توں، تیکوں گناہ کیا نہ تھیسی، توں ٻڈھے کوں وڑدی پئی۔ کہنا اے گناہ تیرے اتے تھیسی، میݙے اتے کوئی گناہ کائنی، کیونکہ میں تیرے پچھوں مجبور ہاں، تیکوں آہدی پئی ہاں۔ اچھا، توں میرے خیال کل ݙسیندے پئے ہاوے جو تہاݙا کوئی بھرا ہک پولیس والا ہے۔ ہاں، پولیس والا ہے۔ میں اونکوں ݙس ݙتا نا، میݙے پچھوں اے فون مریندے، میں ایویں آکھساں، میݙے اے فون مریندے۔ آخر کالاں ٹریس نہ تھی سڳدا، اڄ دا ٹیبا دور ہے جو سارا پتہ لڳ ویندے کون کتنی کہیں کوں پریشان کریندا پئے۔ عبرت، میں مردی ہاں، تیکوں آہدی پئی، میں مردی ہاں، پچھے تیرے اتے الزام لڳ ویسی آ، فون ݙیکھسن، میں تیکوں آہدی پئی ہاں۔ عبرت، تنگ تھیسیں میݙے مرݨ دے بعد، پچھے تیکوں خودکشی کرݨی پوسی تیکوں ہی۔ اللہ معافی ݙیسی، اللہ معافی ݙیسی۔ عبرت، میں مردی ہاں۔ اچھا، ایں موضوع کوں بڑی توں چھوڑ، توں میکوں اے ݙسا، تیرے بھرا ہن تے کم کیݙا کرن؟ میں ہݨ انہاں نال وی کری اگر چل چل۔ میں انہاں دا ہݨ تک نہیں ݙسینی، میں جیڑھا کجھ تیکوں آہدی پئی ہاں، اوہو کجھ کر۔ اماں تیری زندہ ہے؟ ہاں۔ اماں تیری زندہ ہے؟ اماں زندہ ہے، ݙو بھرا میرے کبوتری ہن نامراد، ایں ٹائم ہی کبوتر اݙریندے کھڑے ہن۔ شاباش جی، پچھے توں میکوں نہیں سمجھ آندی، توں کتنے تک کیویں ہو، کیڑھی، پتہ نہیں کیڑھی پڑھائی ݙسیندی پئی ہاں، نہ میں کتنا پڑھاں۔ عبرت، میں مردی ہاں، تیکوں آہدی پئی ہاں، ہݨ میرا بندوبست کر میݙو آ۔ اچھا، اتا پتہ ݙے ہاں میکوں، میں ہاں، توں جیڑھے علی پور آویں نا، میں بٹانی وچ تھینی ہاں، بٹانی۔ توں اتھائیں آ ونڄیں، میں تیکوں مل پوساں۔ توں علی پور شہر جیڑھے لہے اݙے تے میکوں فون کریں، میں اتھائیں آ ویساں، میں اتنا ڳالھی ہاں تیرے پچھوں۔ میں بہت میں آیا کائنی، پہلے کائنی، پھر تے آیا کائنی، میکوں سمجھ نہیں آندی، شہر لائے لمے ہو، پچادھی ہو، سمجھ نہیں آندی۔ توں شہر اݙے تے لہسیں، میں آ ویساں۔ اݙا کیڑھا لاہندے تھاکوں، اڳلے دا کوئی چوک دا ہوسی، پتہ نہیں کیڑھا ہے، میں پھر تے کائنی ڳیا نا۔ توں جو ہی اپݨا بس والے اݙے تے لہسیں، میکوں فون کریں، میں اتھائیں آ ویساں، عبرت، میں مردی ہاں۔ رات دی نندر نہیں آندی۔ اتھاں دیرے تے سواری مل ویسی؟ کیا دیرے کے نہ ملسی، عبرت، میں مردی ہاں۔ کیا ہی بھا تے چھائے پئی، کیا ہی؟ کہنا میرا دل نہ ݙکھاویں، میں روݨ پوے سائیں۔ اچھا، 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 میں کجھ کرنا۔ میکوں سمجھ نہیں آندی جو بالکل پتہ نہیں، کدے توں بیمار تھئی آویں چھوٹی عمر؟ کہنا میں بیمار کہنا تھی، میں جیڑھا کجھ تیکوں آہدی پئی، میں مردی ہاں، آ ہݨ۔ اچھا، ٹھیک ہے، کجھ کرنا میں۔ میں ڳالھی تھی ویساں، عبرت، مہربانی کر، توں شفقت کر، آ، نکل آ۔ توں نہیں میں نکل آندا، میں اتھائیں آ ویساں، تنگ تھیسیں۔ اے تے توں میری ناں وی پئی ہے۔ میں اݙیکھ کے آندی ہاں، ڳالھ ہی سدھی۔ چوکھا رقبہ ہے تہاݙا؟ رقبہ برود ہے۔ فاہیا پاواں ہی سہی، اگر ٹھیک ہے، گھروں ہی سمجھاواں، اپݨے مارکے کوں کیڑھا سمجھا ٻجھاوا کراں، کوئی تیرا رقبہ ہے، او سنڄے کوں، او ڳوہ کوں ملی ڳوہ جہیں، اوہ تے جہیں اوہ، ایں نہ ہووے، او پتہ نہیں کیا۔ نہ، رقبہ میکوں ہک مربع ݙیسن، ہک مربع ݙیسن، ݙاہ جی بھرا میرے، توں ٹینشن نہ گھن۔ مربع ݙیسن؟ ہاں۔ دھیان کریں، میکوں مربعے درکائی نہ ودے ہوون، میں بھلا ایں نہ ہو۔ کہنا، کہنا میرے ناویں کر ݙیسن، بھاویں توں اتھوں ویچی آویں اپݨے گھر آن بھاویں۔ اچھا۔ ہاں، ہاں، ݙے حال عبرت، ہݨ میں مردی ہاں، کجھ کر۔ ہاں، ٹھیک ہے، کجھ کرنا میں، کجھ کرنا۔ اچھا، ٹھیک ہے، میری ہݨ اماں میکوں سݙیندی پئی ہے، میں ولا لیندی ہاں تیرے نال بعد، میں ولا فون مریساں شام کوں، فون کھولیں۔ بس شاباشی، میں راہ ویں تیرے ݙر کولوں، باقی سنگت دے نمبر وی کائنی مارے۔ اچھا، عبرت، مہربانی کر، میری ٻوتھی تے چھو، میں ٻہوں مونجھی ہاں تیرے خاطر، ڳلا پا۔ نہ، میں نہیں ݙردا۔ اچھا، ٹھیک ہے جانی، I love you.